رمضان حلاوته هنا. واحنا نتمنى لك التوفيق على كل حال في كل المشاريع تاعك. نروحوا عند لميا. لميا من المذيعات اللي يحبوها بزاف مستمعي الاثير، ليندا جانكي وليليا بخالد. نروح نشوفوا صورهم وانت تخيري شكون هي المذيعه الاقرب للناس. Franchement, تحطوا la photo تاعي في الوسط، non, il fallait choisir quelqu'un d'autre. Entre Linda Janki et Lilia. Lilia, c'est deux animatrices. Linda Janki نلقاوها في، elle fait de la radio, elle fait de la matinale, qui هو برنامج qui est différent et c'est très très difficile، كل يوم تنوض على 5 تاع الصباح. Franchement. Lilia Belkhaled, elle fait plusieurs émissions dans plusieurs thèmes. Elle est aussi à la télé. Je ne pourrais choisir entre les trois, entre les deux. Franchement, entre les deux et les trois, non. Après, je pense que c'est الجمهور هو اللي يخير، لأنه كاين la voix qui est en premier lieu، الصوت، ومن بعد البرنامج. راح نبدل لك سؤال، انت كي تكوني في طوموبيلتك ولا في الدار، اللي من تسمعي من المذيعين ولا المذيعات في الجزائر؟ انا كي نكون في الدار نسمع بزاف، ولا في la voiture نسمع بزاف القناة الثالثه، نسمع مهدي، نسمع لا غير خممت. نسمع Le Grand Chelem avec سميرة شوادرية، نسمع حياة الدين خالدي aussi، voilà. نوجه لهم كلهم تحية ونقول لهم صحة رمضانكم. فتحي، انت وجدنا لك صور، نروح نشوفوا اخر الصور ليك. هما ابطال مسلسل الجريح، فتحي النوري ونصر الدين جودي ومراد اوجيت. شكون اللي ابدع في دوره في مسلسل الجريح؟